Hallo, herzlich willkommen zur DTZ-Prüfung Teil 1. Fragen, also hören. Teil hören. يعني السماعي الجزء الأول أسئلة وأنتوا لازم تقرروا أي واحد صح A, B أو C. السؤال: Was soll Frau Milan tun? شو مطلوب يعني منها؟ شو لازم تعمل يعني Frau Milan? Bargeld mitbringen. يعني هي لازم تجيب نقود. يعني مو كريدت كارت أو شيء، نقود يعني. هي لازم anrufen, تتصل، أو den Führerschein mitbringen. جيب رخصة السواقة. هلا بدنا نسمع النص وانتو قرروا أي واحد صح، A, B أو C، أوكي؟ يلا. Guten Tag, Frau Milan. Vielen Dank für Ihren Anruf. Ihr Auto ist repariert. Sie können es morgen ab 10 Uhr abholen. Falls Sie Ihren Führerschein suchen, Sie haben ihn im Handschuhfach vergessen. Die Reparatur kostet insgesamt 250 Euro. Leider ist unser Kartenlesegerät kaputt. Sie müssen also vor Ort in bar bezahlen. A, B, O, C. Ahmad Tarif? والله والله انت جود، انت كثير جود والله. صح. ايه هلا بدنا نشوف النص. يلا. Guten Tag, Frau Milan. Vielen Dank für Ihren Anruf. يعني هي اتصلت من زمان، مو مطلوب منها، ها؟ ب مو صح. Ihr Auto ist repariert. يعني السيارة يعني تصلحت. Sie können es morgen ab 10 Uhr abholen. ممكن تجي بكره من الساعة 10 منشان تاخذي. Falls Sie Ihren Führerschein suchen, إذا كنتي عم تدوري على الرخصة تبعك، إذا falls يعني إذا ما عم يقولوا جيبي الفيورشاين، لا، إذا كنتي عم تدوري أنت خليت الفيورشاين بالهاندشوفاخ، هاي تبع الباب بالسيارة الصغير، ما بعرف شو اسمه بالعربي، بس هاندشوفاخ، هاندشوف كفوف، يعني واحد ممكن يحط الكفوف فيه، منشان هيك اسمه هاندشوفاخ. نعم. Die Reparatur, يعني التصليح، يكلف 150 يورو. مع الأسف الجهاز، منشان الكريدت كارد أو منشان الكروت، خربان. منشان هيك لازم تدفعي يعني بالنقود فور أوت، فور أوت عنا. يعني عنا فور أوت. أو أنا بقول ich muss das vor Ort sehen. لازم أجي لعندكم منشان أشوفه فور أوت. أي خدمة فور أوت. يعني بالمكان بالذات، مو على التليفون، هذا فور اوت. او انا اذا اتصلت بالطبيب قول عندي وجع يعني ببطني، بيقول لا ich muss das vor Ort sehen، او ich muss sie müssen، يعني هيك فور اوت الفكره انه واحد يكون بالمكان، اوكي؟ ايه وهي كان السؤال الثاني، das war die zweite Frage. Ich wünsche euch viel Erfolg bei der Prüfung und wir machen noch mehr Fragen bestimmt. Vielen Dank, alles Gute, tschüss.